ڈیر فرینڈز، امید مونم خوش باشین، جور باشین اور گڈ مارننگ هم. هر کس د چینل ما نیو استه، اونا سبسکرایب کنه تاکه چینل مو پیش بوره. اور مو امروز بلده شمو چکی پخته مونیم، یعنی اون. مو اینی قه آرد گرفته اور اینی شی روغن شی استه، ایش بوره شی، ایش نمک شی، باز ایش تخم، سه دن تخم گرفته، باز ایش شیر شیه. باز الان مو پیش رفته شمو نشان میده که چی رنگ تیار نی. منی ازی آرد اینی نمک ره انداخت مونی. الان از بعد نمک روغن ره انداخت مونی، پوره شی ره منی آرد. فرینڈز، الان توخ میتین مو روغن کنجکه زیر می. اینالی خمیره شی اونی منی شی مو، ایر میکس نی. بعد از اونا که میکس کدی آرد ره، مو دو دنه تخم انداخت کدی، یالی مو ایر میکس مونی. فرینڈز، یالی سیل کن که میکس شده فول. الانی شیر هم آهسته آهسته انداخت مونی اور میکس مونی. الان آرد مو فول تر شده. فرینڈز، الان توخ میتنین آرد مو خمیر شده. بس مو یالی اور گرفته سرکل سرکل گول گول کده. مو درو سرکلار درو پچخ مونی. بس مو دو نفر استه، آرد دو سیز درو تیار مونی و شمو کامنت کنین که کدام سیز زیاد خوب شمو آیه. مو کدین که ما بدوم یالی ازی سیز ما نیل پالیش دره. شمو بس گیس کن که از کدام ما خوب شمو آده. بس د منی کامنت ضرور بگین فرینڈز. ای سیز از ما کده کلان استه، سیل ای درو کده ریه. ای انزی والا دیزاین کده، بعد از مر سیل کن. ما انزی والا درو دیزاین کده ریه، بعد از مر سیل کن ما کدام دیزاین. سمپل استه، از اینا اگه دیزاین شده نتوا سمپله. سیل کن اینی شی از ما استه، ما الان تیار کدوم. ما دیزاین شی رم سرکل کدوم، چونکه خودی چیزه شی هم سرکل بودک. ما سرکل سرکل کده ریو اور ای سرکل شی رم هم امیته مونم. تیار کده ریی دیزاین بله ازینا. از هر کدام مو دیزاین مو خوب شمو آد، منی کامنت بگین اور لایک، شیر، سبسکرایب ضرور کنین اور د دوستای خو هم آگه جا که لینکا شی شیر کنین. فرینڈز، الان سیل میتنین ایشی هم تیار شده اور ایش ما تیار کدوم، ایشی رم ما تیار کدوم، ایشی رم ما تیار کدوم. ایشی ده سیز ما تیار کده، نیل پالیش والا اینایه، اینا تیار کده، ایشی رم سیز ما تیار کده. منی کامنت ضرور بگین که کدام شی خوب شمو آده اور سبسکرایب ضرور کنین فرینڈز. فرینڈز، الان توخ میتنین که پوره ازینا تیار شده. اینی شی از ما بودک، ایش از ما بودک اور اینی شی. اینی سه دنه که یک جای استه، اینا از ما استه اور اینی شی کنجگه ازی شی سیز ما استه. الان ایش اوون والا استه، بس اینا دیگه ایش تمام تندور والا استه. بس فرینڈز، منی کامنت ضرور بگین که سیز ما کدام شی خوب شمو آده یا از ما خوب شمو آده. الان شمو ره نشان میدم. یعنی یا مطلب منی کامنت بگین که از تندور والا زیاد خوب شمو آیه یا از اوون والا. یعنی هر دوش از سیز مایه، باز موگم، یعنی هر سه شی از مایه. اند فرینڈز، الان اینی ختم موشه، تم شمو سیل کنین. اینی پس پشت شی. الان تیار شده. پلیز فرینڈز، سبسکرایب ضرور کنین.